خاص کرم فرمائے اس ملک پر آمین اللہم ربنا آمین اللہم ربنا آمین تمام بیماریوں کو اللہ تعالیٰ شفا کاملہ عطا آمین اللہم ربنا آمین ہم بے دادوں کو اللہ تعالیٰ سے زندگی والی نیک اولاد عطا آمین اللہم ربنا آمین کاروبار میں خیر برکت عطا ہم دستگیر و قبول فرما آمین اللہم ربنا آمین اللہم ربنا آمین اللہم ربنا آمین الہی فیوزات برکات رضفون بنور ظہوری خاندان عالیہ قادریہ فاضلی ہمیشہ برقرار وعلت دوام قائم و دائم تا یوم قیامت ازانت کرم تو مانت یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین وعادائی خاندان محظور مقہور وز ہر دربار مردود مطرود مانت یا مانع یا دافع یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف کاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید القونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان زی مسند حفاظت و حفاظت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن حضرت مولانا حضور سید فضائل احمد محی الدین قادری جناب حضرت سید کمران محی الدین قادری جناب حضرت سید رضا محی الدین قادری جناب حضرت سید اظہر محی الدین قادری جناب حضرت سید راغب محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید حافظ ظہور حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت قطب معظم سید ابو الفراح محمد فاضل الدین قادری را بارف کے فرق تفاخر دارین منور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا انك انت الغفور الرحيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب ربنا انك جامع الناس ليوم لا ريب فيه ان الله لا يخلف الميعاد ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع اعدائي وحببني في قلوب المؤمنين اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل ربي اعوذ بك من همزات الشياطين واعوذ بك ربي ان يحضرون اللهم ادخلني ذريتي برحمتك في عبادك المخلصين واذا مرضت فاشفين قل هو للذين امنوا هدى وشفاء لي خمسة نطفي بها هر الوباء الهاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة الزهراء سلام الله عليها يا شيخ عبد القادر شيئا لله شيئا لله شيئا لله وفوض امري الى الله ان الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرشه وزينة فرشه امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه وإخوانه وأمجاده أزواج ذرياته وأهل بيته وعترته وعشيرته وأحبابه
وأمته وأولياء أمته وعلماء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.